حضرت سلیمان نے انج کر کے چادر نو ہاں نہ لایا رو کے آندے نے نبی دی دھی دی چادر اللہ اکبر نبی دی دھی دی چادر علی دی زوجہ دی چادر حسن حسین دی اماں جان دی چادر ہے اے او چادر ہے جڑی چادر تطہیر وَيُو طَاغِرَكُمْ تَطْهِيرًا اللہ اکبر جڑے ویلے یہودی نے سنیا تے اودیاں وچ چیخاں نکل گئیاں آندے رکھو یار سلیمان چادر اپنے کول آٹا وی لے جا دانے وی لے جا اور جڑی شے دی لوڑ لے جانا اللہ تے میں پیسے بھی نہیں لین لگا تے چادر بھی نہیں رکھن لگا بس انی ضرور کریں جڑے ویلے نبی سونے دی کچہری اندر جائے گا نا تے اس کچہری پھبی سجی ہوئی ہوئے گی نا جا کے سب تو پہلے میرا سلام عرض کر دیویں او دے بعد میرا سنیہ دے چھڑیں کہ یہودی ہٹی والے دکاندار نے پاک سیدہ فاطمہ دی قربانی ویکھ کے کلمہ پڑھندہ مسلمان ہون دا اعلان کر چھڑے آوے الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء و اکرم الانبیاء و افضل الانبیاء و اجمل الانبیاء و احسن الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا کر حمد ثنا میں اس رب دی تے جیں کل کائنات بنائی اسی امتی اس محبوب دے لوگو جندی کل نبیاں تے شاہی تے اسی من دے ہاں چوں یارانو تے سب اصحاب دے ہاں شہدائی اسی نوکر آل نبی دے حیدر جنہ کربل جھوک لٹائی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے انگنت لا تعداد بے شمار بہد و حساب درود و سلام ہو سید کائنات امام القبلتین جد الحسن والحسین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو عزیز ساتھیو جوان بھائیو اسلامی روحانی بہنوں اور مائیو میری دلی دعا ہے کہ اللہ پاک اج دے اس عظیم و شان سالانہ پروگرام نو اور اس کانفرنس نو آپ نے دربار اندر قبول و منظور فرمائے اونچی آمین کہہ دیو ہمیں جی میں رسے رسے لڑے لڑے لگ دیو کی کل خیر ہے تو نو اونچی آواز نہ لکھو آمین اے بھی آمین لڑن آلی ہے رکھی جی قرآن جی ہاں تسی ماشاءاللہ تسی ماشاءاللہ تشریف فرماؤ اللہ خیر کرے ماشاءاللہ گزارش یہ ہے کہ اللہ تعالیٰ
جتنے دوست احباب ساتھی نے اس پروگرام دے اندر کوشش کاوش کرنے والے اللہ تعالیٰ سب نو جزائے خیر عطا فرمائے۔ ماشاءاللہ مار محمد ناصر صاحب اور اسی طریقے نال مار نور محمد صاحب اور قاری محمد عمران صاحب اور جناب مار محمد اقبال صاحب اور دیگر جننے جماعتی ساتھی نے ماشاءاللہ مولانا عبدالعزیز خلیفہ صاحب اور امیر محترم قائد الحدیث حضرت علامہ مولانا شیخ محمد رفیق شورکوٹی صاحب حافظ اللہ تشریف فرما ہے۔ تسی جڑے قریب دور تو آئے اللہ تعالیٰ سبنا دانا قبول و منظور فرمائے، آمین کو۔ آج دے پروگرام اے دندر چونکہ میری معذرت قبول نہیں ہو سکتی سی، لہذا میں کہ ابھی چلو حاضری ہو جائے۔ حضرت شیخ رفیق صاحب حافظ اللہ اور خلیفہ صاحب دیگر ساتھی فرمان لگے کہ تسی شروع اندر پہلے ہی تھوڑا جا بیان کر کے تے پھر چل جائے جے تے 2-3 پروگرام ہیں اور لمبا سفر ہے، میں گجرا لے جانا ہے، تو بہرحال یہ سمجھو کہ ذاتی اپنا ہی پروگرام سی جی وجہ کر کے میں حاضر ہو گیا، ٹھیک ہے جی۔ تے میرے بعد انشاءاللہ قاری ابو بکر ریاض یزدانی صاحب حافظ اللہ تشریف فرما نے وہ بڑا جاندار بیان فرمان کے کہو انشاءاللہ، اور انہوں دے نال جانشین خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ تعالیٰ علیہ رحمت واسعہ نور اللہ مرکز، انہوں دے صاحبزادے حضرت قاری مصباح الحفیظ صاحب وہ بھی تشریف فرمان ہے، انشاءاللہ پروگرام چلے گا۔ ہن توجہ فرماؤ، میں تھوڑی جی دیر واسطے چند کڑیاں دا تواڈے کول مہمان ہاں، بس ایویں حاضری لوانی ہے، 2-4 باتاں قرآن و حدیث دی روشنی اندر اللہ رسول دی سماعت فرماؤ تے پھر پروگرام اگے اپنی انشاءاللہ شان و شوکت نال چلدا رہے گا۔ اللہ تعالیٰ جو کچھ علماء بیان کرن اور اسی سنیے، اللہ تعالیٰ ادو تے عمل دی توفیق نصیب فرمائے، اونچی آمین کہو۔ امام الانبیاء پیارے محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اور اللہ دا قرآن۔ ایک مسئلہ میں شروع اندر عرض کرنا چاہنا کیونکہ ٹائم تھوڑا ہے، تواڈے کول بھی ساڈے کول بھی۔ ایک ساتھی نے مسئلہ پوچھا ہے مار صاحب نے، عورتاں دی حوالے نال جڑے پروگرام میلاداں دے گھراں چ محفلاں چل رہے نے، اے بچو اس چیز دے کولو، قرآن و حدیث اندر اس دی گنجائش نہیں ہے، اللہ تعالیٰ نے کدی بھی معافی نہیں دینی، ٹھیک ہے، نہ شرک دے معاف کرنا ہے، نہ بدعت معاف کرنی ہے، نہیں ہو جیاں چیزاں کم ہونیاں نے۔ تسی اللہ دے قرآن تے عمل کرو، نبی پاک دی حدیث تے عمل کرو انشاءاللہ۔ پیار نال پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اے ہن بیان ہو رہا ہے، عورتاں سن رہی نے، اے جن علماء بیان کرن کے عورتاں سن رہی ہیں، اور نبی علیہ السلام نے واز الگ سے عورتوں کو فرمایا ہے، ٹھیک ہے نا جی۔ تو اس واسطے توجہ فرماؤ، جو آئے کریمہ میں پڑھی ہے ساتھیاں دا تقاضا اور مطالبہ یہ ہے کہ اہل بیت اطہار دے حوالے نال چند باتاں تسی سناؤ، بہرحال میں کوشش کرتا ہاں، توجہ فرماؤ۔ اللہ نے قرآن پاک اندر فرمایا، میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اگر تسی چاہتے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے، پیار کرے، تو میری فرما برداری کرو، اللہ تواڈے نال محبت بھی کرے گا اور تواڈے گناہاں نوں بھی معاف فرمائے گا، کیونکہ اللہ تعالیٰ بخشنے والا مہربان ہے، غفور الرحیم ہے۔ اور دوسرا، نبی علیہ السلام دی محبت اور پیار وہ ہے اپنے نواسیاں نال، اور آپ نے ساتھ دعا ارشاد فرمائی یا اللہ میں بھی پیار کردا ہاں تے جڑے حسن و حسین رضی اللہ عنہما دے نال پیار کرن انہاں دے نال بھی تو پیار فرما، یعنی کہ نواسہ رسول صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دے بھی محبوب نے، اور جڑا نواسہ رسول نال پیار کردا ہے وہ اللہ دا بھی محبوب بن جاندا ہے اور کملی والے دی دعا دا بھی حقدار بن جاندا ہے۔
آئیے ذرا سنیے محبت اور پیار دے نال ماشاءاللہ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا. توجہ کرنا مدے سامین ہے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا. اللہ فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت. فرمایا کہ اللہ نے ارادہ فرما لیا ہے کہ اہل بیت نو رجس کو دور کر دینا ہے. رجس انہاں دے قریب آ ہی نہیں سکدی. وَيُطَہِّرَکُمْ اور اللہ تعالیٰ نے انہوں مطہر فرما دیتا ہے طاہر فرما چھڑیا خینا. آؤ دا سنو محبت اور پیار دنال ماشاءاللہ میرے نبی نے فرمایا نوجوانہ نے جنت سردار سیدنا حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما ہونگے اور جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میرے نبی نے فرمایا یا علی انت اخی. سبحان اللہ اچھی کہو ماشاءاللہ. لگتا ہے پورا سکول ہی آ گیا ہے جامع ہی آ گیا ہے ماشاءاللہ. جلسہ بھر گیا ماشاءاللہ. پنڈال بھر گیا ہے ماشاءاللہ. رونق بن گئی ہے ماشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال. ذرا محبت نال ہن سارے بچے وڈے نیکے طالب علم سارے نوجوان ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ. جلسہ بن گیا ماشاءاللہ. خلیفہ صاحب نیندر آ رہی تینوں لے ویکھ لو سٹیج تے بیٹھ کے سوندا ہے پیا ماشاءاللہ. مار صاحب انہوں کی کھوائے سٹیج تے بیٹھا سوندا ہی پہ ماشاءاللہ. خلیفہ صاحب چلو ماشاءاللہ ماشاءاللہ. اللہ برکت عطا فرمائے. اللہ توڑی محبت محنت قبول فرمائے. اللہ توڑے رزق بخت اندر اضافہ فرمائے. اللہ توڑی زندگی دراز فرمائے ماشاءاللہ. اللہ توڑا پیار محبت قبول فرمائے. حدیث پاک بیان کر رہے ہیں کملی والے نے ارشاد فرمایا یا علی انت اخی. اے علی پاک جی تسی میرے ویر جی تسی میرے بھائی جی فی دنیا والآخرہ. دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی تسی میرے ویر جی نا. حضرت علی سانو بڑے پیارے لگ دینے تائیں دسیاں نے ہونیا کڈا چنگا لگ دا اے نام علی دا. کیوں منکر نو آنے غلام علی دا. کیوں منکر نو آنے غلام علی دا. کیوں منکر نو آنے غلام علی دا. کننا چنگا لگدا ہے کننا پیارا کننا آلہ کننا نرالا کننا اچھا کننا آلہ کننا بالا کننا سونا کننا سچا کننا اچھا کننا مٹھا کننا سونا کننا پیارا کڈا چنگا لگدا اے نام علی دا. کیوں بھنگیاں نو مننے غلام علی دا. خیبر دا قلعہ خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا. حسن و حسین دا بابا کہلایا. چرسی کی جانے اوے بھنگی کی جانے شرابی کی جانے مقام علی دا. بس وہابی ہی جانے مقام علی دا. میرے نبی نے فرمایا یا علی انت اخی. اے علی پاک جی تسی میرے ویر جی فی دنیا والآخرہ. دنیا و آخرت دے اندر کون علی ہے؟ فاتح خیبر علی ہے رضی اللہ تعالیٰ عنہ. کون علی ہے؟ میرے نبی دا دماد علی ہے رضی اللہ تعالیٰ عنہ. کون علی ہے؟ سر دا تاج سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا. کون علی پاک ہے؟ حسن حسین دے والد محترم بابا
जी अली रजी अल्लाह तआला हैं। कौन अली हैं? मेरे नबी दे खलीफा अली हैं। कौन अली हैं? मेरे नबी दे वीर अली हैं। कौन अली हैं? मोमना दे अमीर दे पीर अली हैं रजी अल्लाह तआला। आइए मैं याद करना चाहना कितना शान वाला घराना है कमली वाले दा। फरमाया हजरत फातिमा जन्नती बीबियां दी सरदार होएगी। हसनो हुसैन अल्लाह ने जन्नत दे नौजवाना दे सरदार बनाए खैना। ताई अल्लाह ने कुरान पाक अंदर इस खानदान दी असमानो बयान फरमाया है। ए रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पे करदा। फरमाया इन्नमा लियुज़हिब अन्कुम रिज्सा अहलल बैत व युतहिरकुम ततहीरा। ताई ते मैं कि असी ना चैन देंदे करार देंदे ना हुसैन दा सीना ठार देंदे। साडा ईमान ते यकीने चंगा लगदा उंदे नाने दा दीने। जिगर हलाली दा उठार देंदे ना हुसैन दा सीना ठार देंदे। इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिब अन्कुम रिज्सा अहलल बैत। मेरे नबी दे नवासे हसन हुसैन रजी अल्लाह तआला अन्हुमा आ रहे हैं। मेरे नबी खुतबा इरशाद फरमा रहे हैं, जुमा पढ़ा रहे हैं। दोवें बिरा जदों नाने मगर जुमा पढ़न वास्ते आ रहे ने ते गिर गए ने। लंबे चोले पाए हुए सन, गुरदे पाए हुए सन। जदों डिगे ने ते मेरे नबी ने मिंबर छोड़ दिता वे, खुतबा छोड़ दिता वे, मिंबर छोड़ दिता है। इंज करके निकले ने मजमे नूं चीरदे होया हसन नूं उठाया, हुसैन उठाया ते लिया के अपने पास बिठा लिया। दोबारा मेरे नबी जी मिंबरे पाक ते चढ़े ने ते फरमाते ने इन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना। अल्लाह दे महबूब ने ये आए करीमा पढ़िया। फरमाया अल्लाह ने सच फरमाया है कि माल फितना है, औलाद अल्लाह ने असमैश बनाया है। यानी मेरे महबूब दसते पहने के हसन मेरी औलाद है। सुबहान अल्लाह। मेरे महबूब दसते पहने लोगो हुसैन मेरी औलाद है। हसन मेरी औलाद है, हुसैन मेरी औलाद है। और मेरे नबी दोबारा मिंबर थे। ये भी तो हो सकता सी मेरे नबी फरमाते अली जिंदगी हो भी जिवें जवानियां माने आओ वेखे ना सामने तेरे पुत्र गिर गए ने ते मैं जुमा पे पढ़ाना जा इन्हों चुक के लिया। मेरे नबी ने जनाबे अबू बकर नूं भी नहीं हुक्म इरशाद फरमाया, सोने उमर नूं भी नहीं हुक्म इरशाद फरमाया, सोने उस्मान बिलाल अबू हुरैरा नूं भी हुक्म नहीं इरशाद फरमाया। खुद अली पाक जिन्हां दे बेटे सन उन्होंने भी हुक्म इरशाद नहीं फरमाया, बल्कि मेरे नबी जी आप चले गए ने। मेरे नबी जी ने आप इन्हों उठाया ते लियांदा ते बिठाया ते जुमा छड़ दिता ते फिर दोबारा उथों ही शुरू कर छड़िया। फिर इन्हां दे बारे मैं क्यों ना ऐलान करदा चावा। रसूल नाना बाबा अली अजे भी पुछने हुसैन की है। दोवें हाथ चुक के कहो सुबहान अल्लाह। अजे भी पुछने हुसैन की है। गोदे नबी विच हुसैन पलिया साडा ईमान हुसैन झलिया, साडा ईमान हुसैन झलिया। हुसैन नबी दे घर दा जीए अजे भी पुछने हुसैन की है।
आइए जरा सुनिए मुहब्बत नाल। एक घराना ही बड़ी अजमतां वाला है। हसन हुसैन बड़ियां शाना वाला ने जनाब अली बड़े मकाम वाले खैन दा। आओ जरा मैं हदीस पाक करना चाहता हाँ। मेरे नबी जी दी मस्जिद नबी दे अंदर एक मेहमान आ गया ते मेरे नबी फरमाते ने अबू हुरैरा जी आका, बिलाल जी आका, फरमाया पता करो ना घर दे अंदर खाना है ते मेहमान आए, रोटी जरा लेकर के आओ ना। हजरत बिलाल गए ने मेरे नबी दिया घरां चो पता कराए ते वापसी खाली मुड़ के आ गए ने। मेरे नबी ने फरमाया कईयां बनियां अर्ज कर देने महबूबा कोई शह नहीं हो किसे घर दे विचों मिले, अल्लाह खाली आ गए हैं। मेरे नबी जहाना दी रहमत ने, लेकिन काबे दे रब दी कसम मेरे नबी जी दे घर चुल्हे दे अंदर 6 दिन कदी अग नहीं सी बलिया कर दे, हफ्ते हफ्ते दे फाके होया कर दे सन। एक दिन मेरे नबी ने अपनी धी नूं जदों भुख अंदर वेखिया, अपने नवासियां ते दोहतरियां नूं जदों भुख अंदर वेखिया ना, ए ते जान दे जे ना मां बाप दे कोलों धियां दियां तकलीफां बर्दाश्त नहीं कीतियां जा सकदियां। औलाद दे दुख मां बाप नूं कबर अंदर उतार देंदे ने। इंज मेरे नबी ने अपनी सैयदा फातिमा दे सिर ते हाथ फेरिया, मत्था चुम्या, प्यार फरमाया ते सीने नाल लगाया और फरमाया बेटी गल पल्ले बन ले, मैं ते दुनिया सिर नकाई हजरत ने फरमाया, ए दुनिया रैन मिसाल है एवें और जेवें रुख दा साया। मेरे नबी ने इंज दी तरबियत फरमाई है अपनी बेटी दे। अज मेहमान आए तो घर चो शह कोई नहीं मिली, अल्लाह अकबर। ते मेरे नबी ने फरमाया है कोई बंदा जेड़ा अल्लाह दी रजा वास्ते इस मेहमान नू खाना खवावे, रोटी खिलावे ना, अल्लाह अल्लाह। हजरत सलेमान फारसी रजी अल्लाह तआला ने बाजू पकड़े मेहमान दाद ने चल। ए मेहमान भी हैरान होया, ये भी थोड़ा जिन्ना सोचण ते अल्लाह थोड़ी जिंदगी दराज फरमाए, सोचण ते थोड़ा जिन्ना मजबूर हो गया। मस्जिद भरी सी खच्चा खच, इन्ने जो यार सिहाबी बैठे सन ते किसे घर चो कोई खाना नहीं लभ्या। ते सलेमान मैनू किहड़े पासे ले जाऊवे, ओ मैनू किहड़े पासे रोटी खवाण वास्ते किहड़ी बैठक ते किहड़े बूहे ते किहड़े दर ते किहड़े घर ते लेके जा रहा है। हजरत सलेमान फारसी रजी अल्लाह तआला अन ने बाजू पकड़िया ते मस्जिद जो बाहर लेके आ गए खैन। आंदे किधर ले चलिया, सलेमान फारसी रजी अल्लाह दी आवाज आ रही है, आओ दरे ज़हरा पे चल दस्तक देते हैं, आओ दरे ज़हरा पे चल दस्तक देते हैं। क्यों है नस्ल करीमों की लजपाल घराना है, ज़हरा का वो बाबा है, हसनैन का नाना है। सैयदा फातिमा सलामुल्लाह अलैहा, कौन फातिमा आबिदा, फातिमा साहिदा, फातिमा साजिदा, फातिमा रजी अल्लाह तआला नादा के दरवाजा खड़काया, कहना कौन है? पुत्र मैं तेरा चाचा सलेमान आया वा, तेरे बाबे दा मेहमान है, तेने रोटी खानी है ना। हजरत फातिमा रजी अल्लाह तआला ना फरमा दिए ने चाचा सलेमान मेहमान नू बैठाओ ना, डेडी अंदर बैठक अंदर बैठाओ ते आकर के जरा मेरी भी गल सुनो ना। हजरत सलेमान फारसी रजी अल्लाह तआला ने करीब आए खैना, हजरत फातिमा दिया ने अजीब इत्तफाक़ अज़्म अशरफ वालों बन गई है। फरमाया पुत्र फातिमा होया क्या है? फरमाया कि अली जी भी घर अंदर नहीं ने, ते आटा भी मौजूद नहीं है, ते दाने भी मौजूद नहीं ने। अगर आटा होंदा ते मैं जल्दी ना रोटी बना के मेहमान नू खवा देंदी, ते जे दाने होंदे ते मैं चक्की चला के दस्ती आटा बना लेंदी। घर दे अंदर ना ते आटा
موجود نہ دانے موجود نے لیکن بابے دا مہمان بوئے تو خالی بھی نہیں جانا چاہیے مڑ کریے کہ سیدہ فاطمہ اندروں چادر لے کر کے آئیاں نے فرما دی نے چاچا سلیمان میری چادر میرا بھوچنا لے کر کے جا اور سامنے یہودی دی دکان اور ہڈی موجود ہے انہوں آکھیاں چادر کپڑا گروی دے طور تے رکھ لے تے 2-4 سے رٹے دے ادھارے دے دے شام نو علی مزدوری کر کے پیسے لے کے آ جان گے اور پیسے دے کے کپڑا واپس لے لیا جائے گا نا اے انج کر کے چادر لے کے چلدا جا رہا ہے جڑے ویلے آ کے چڑے نا ہٹی تے چونگاں کھلیاں نے گاہ کھڑے ہوئے ہیں نا تے آندے کی لنے تو سلیمان بڑھڑیا آندے انہاں نو ٹور لے تے میں بھی تینوں دس دیتا ہاں اللہ اللہ جدو کلے گئے نے نکاہ کتے یہودیاں دا ہے کی لینا آندے 2-4 سیرٹے تے منو چاہی دے خینا تے اے چادر رکھ لے گروی دی طور تے پیسے دے کے مڑو چادر واپس لے جائے گی اے یغمان یہودی یا شمعون یہودی تمہیں نامل دینے روایات دی اندر اے یہودی دکاندار حضرت سلیمان رضی اللہ تعالیٰ نو کہن لگا آندے انہ تے منو دس اے چادر کی دیئے اللہ والیا اے میں ویکھ رہے ہیں کئیاں بزرگاں دیاں کھاں تے اندر آنسو آ گئے خین رحمت ہو گئی ہے اللہ دی مہربانی ہو گئی ہے ماشاءاللہ پنے کنے اے آنسو ہنجوں نہیں آنکھ وچوں گر رہے میرا ایمان جہنم بوجھ رہی ہے گناہ دھل رہے خین اللہ بڑی راضی ہوندا ہے اس بندے تے جدی آنکھ دے وچوں ہنج آ جاندی خینا اے آندے کی دی چادر لے کے آیا میں حضرت سلیمان فارسی رون لگ گئے خینا اللہ اکبر گج بھری گیا اتھروں ڈگ پہنے تے رو پیا یہودیاں دے میں پوچھنا تیرے کو یہ چادر کی دیئے تے کو رونا شروع ہو گیا ہے گل کی یہ وجہ کی ہے معاملہ کی ہے مسئلہ کی ہے کوئی منوی تے گل سمجھانا حضرت سلیمان نے انج کر کے چادر نوہانا لایا رو کے آندے نے نبی دی دھی دی چادرے اللہ اکبر نبی دی دھی دی چادرے علی دی زوجہ دی چادر ہے حسن حسین دی امہ جان دی چادر ہے اے او چادر ہے جڑی چادر تطہیر ہے ویو تاغیرہ قوم تطہیرہ اللہ اکبر جڑے ویلے یہودی نے سنیا تیودیاں میں چیخاں نکل گئیاں آدھے رکھو یار سلیمان چادر اپنے کول آٹا بھی لے جا دانے بھی لے جا اور جڑی شہدی لوڑے لے جانا اللہ تے میں پیسے بھی نہیں ہوں لین لگا تے چادر بھی نہیں رکھن لگا بس انی ضرور کریں جڑے ویلے نبی سونے دی کچھری اندر جائیں گا نا تے اس کچھری پھبی سجی ہوئی ہوئے گی نا جا کے سب تو پہلے میرا سلام عرض کر دیویں او دے بعد میرا سنیہ دے چھڑیں کہ یہودی ہٹی والے دکاندار نے پاک سیدہ فاطمہ دی قربانی ویکھ کے کلمہ پڑھندہ مسلمان ہون دا اعلان کر چھڑے آوے کلمہ پڑھندہ مسلمان ہون دا اعلان کر چھڑیا ہے اے او گھرانے جس گھرانے دے بارے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردہ فرمایا انما یرید اللہ اے جنہی دویں ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ موبائلہ سمیت ہی کھڑے کر دو دویں ہاتھ تے میں توڑی فرمائش پوری پہ کر دوں اچھی کو سبحان اللہ مار صاحب تو مبارک ہوئے ماشاءاللہ جلسہ کامیاب ہے پنڈال بھر گئے ماشاءاللہ شروع ہو گئی ہے ماشاءاللہ اے پیار ہے مہر صاحب دا اللہ محبت ہے ماشاءاللہ ڈاکٹر صاحب بھی تشریف لے کے آگئے نے اہلن سہلن مرحبا مہر صاحب تو اڈی محبت ہے پیار ہے اللہ اکبر تسی نراز بھی نہیں ہوئے رسے بھی نہیں لڑے بھی نہیں تسی کیا کوئی گل نہیں اپنا ویر ہے اپنا پرا ہے اپنا خطیب ہے کرتا جلسے کرتا مولوی ہے آ جائے اللہ اکبر پہلے کرے یا پیچھے کرے تقریر میں بھی یہ نہیں کیتا کہ جناب
میں آواں ہی نہ میں کہ میں جانا ضرور ہے حاضری ضرور دنیا کو کہ میرا اپنا پروگرام ہے انشاءاللہ اللہ توڑی بھی زندگی رکھے اللہ انہ دی زندگی رکھے اے جناب ڈیرے وستے رہن ایتھے رحمتاں برکتاں تے رونقاں دین دیاں ہوندیاں رہن تسی سلامت رہو انشاءاللہ تے انشاءاللہ رب دا قرآن بیان ہوندہ رہے گا نبی دا فرمان سنان دے رہاں گے کہو انشاءاللہ ہاتھ کھڑا کر کے کہو انشاءاللہ سنو پھر محبت نال توڑی فرمائش پوری کراتے میں اجازت منگا بسم اللہ مٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی تسی کہو سبحان اللہ تسی بھی کہو سبحان اللہ اے ہوئی فرمائش سی نا ماشاءاللہ اے ہوئی سن دے نا جی میں عرض کرتا بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا ڈٹھا مدنی اللہ اکبر ساؤنڈ ٹھیک کرو بھائی جان ساؤنڈ ماشاءاللہ کہ تو ہر رہی ہے تار لپی ہر رہی ہے ماشاءاللہ اللہ اکبر تو جو میرے پاس ہے عرض کر رہے ہیں مٹھا مدنی سونا عتیقے سیدنا ابو بکر صدیق بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا ڈٹھا مدنی مٹھا مدنی سونی کتابے سیدنا عمر ابن خطاب بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا ڈٹھا مدنی مٹھا مدنی سونی شان سیدنا عثمان ابن عفان بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا ڈٹھا مدنی ہونے لے بیت شیر دعا گنے محبت نال سنا دوا لیکن اونچی کو سبحان اللہ مٹھا مدنی سونا سخیے ایمان ساڑا سونا علی ہے بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا ڈٹھا مدنی مٹھا مدنی سونے نینے سونا حسن تے سونا حسین سونا حسن تے سونا حسین بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا ڈٹھا مدنی رب دا قرآن پہ پڑھدا پارا بھائیاں سورہ عذاب رکھو پہلا حق دا اعلان پہ کردہ تے بیان ختم پہ کردہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.